سایین یولچولار، هامینیز گمی‌نین عرشه‌سینه چیخین. سون مقصدیمیزه یئتیرمکده‌ییک. یاشاییشین باشلانیشیندان ایتیب باتان تایسیز شهر اوزه چیخدی. بو سیز، بو دا خوخانلارین مدنیت بئشیگی. روم و آتندن اوستون اولان و تبریزین آیاق تورپاغی، اساطیری و سحرلی آتلانتیس شهری. گؤر نه حالدایام عزیز، سنسیز اولموشام مریض. سنسیز توز باسان اورک اولدو سنله ترتمیز. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، سن ده گل بیزه بری. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، سن ده گل بیزه بری. گؤر نه حالدایام عزیز، سنسیز اولموشام مریض. سنسیز توز باسان اورک اولدو سنله ترتمیز. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، وای، نه بتر یئردیر. قومارین فیکرین باشیندان آت. حوصله‌م یوخدور، شیل دولاندیرام. دلار باهالاشیر. ال-آیاق آلانماریق. گؤرمه‌ییم قومار اوینایاسان. قاندین یا قاندیریم؟ سندنم، فرانک. باشا دوشدوم، اوینامارام. پاپی، پاپی، دور، پاپی، دور، پاپی. اوشاقلار، بیزیم مئیویسی گؤرن یوخ؟ نییه، گؤردوک، نئجه؟ ایسته‌ییرم اریکانین جریانیمی دئیم. قیزیمدان گیزلتمه‌لی سؤز یوخومدور. نییه کی، او منیم زندگانلیغیمین هر شئییدیر. او گرک هر نه‌یی بیله. آمما اول اریکایلا مصلحتلشیم سونرا. اوغلوم، پولوموز یوخدور بالالاری بویوشدورک ها. سس ائله‌مه. آت اورتایا. جانی، آتامی گؤرمه‌میسن؟ گئدیب بابینان آت تاپا. آت هاردا ایدی بوردا؟ اوندا گئدیب قیز تاپا. هه، گؤردوم. هاراسین؟ اودور، باخ، گلدی. باب، آتا قیز تاپدی.